سلام سلام دبسيا خاب سولو ميديا حقي وينما سولو ميديا فور تروز كلهم ساعتين تخطاتلتين ابدل لهم سلام عندنا نكونكم نتمنى لو ما علت دما بزعبا سجدت كمهر متيل له سلازنا كل خبصح انتي لايك كومنت شير ان سبسكرايب تقول بتحتنا يا حتيت مصحف قدوس بزعبا سجدت انتايبي اب مصحف قدوس اب قبره حواريات معرف 14 كاب تقصي شمون تجميرو كم بوبا خمزيبل حدا سبعي أقارو زموته أقارو زلمسه كخيد زي كل بأقارو خنقصاص زي كل كاب كرسا أديو جميرو زمهمنه تزاويرو كو زي فلت أبلسترا تقميتو نبره نسو أولوس كزارب كله سمعه ጳውሎስ ድማ ተኪሩ ጠመቶ ሞ ከሐዊ እምነት ከም ዘላቶ ምስራኤ ድምፁ ዓዋቢሉ ተኺሉ በአጋርካ ደው በልበሎ ብድዲሉኻ ተዘዋወረ ሽዕቶም ህዝቢ ጳውሎስ ዝገበሮ ምስራኤዩ ድምፆም ዓው አቢሎም ብዘረባ ሊቆናውያ አማልኽቲ በአርአያ ሰብ ናባና ወሪዶም በሉ ሕጂ ካብ ከርሰ አዲኡ ጀሚሩ ኩለድ ከሎ ጀሚሩ እግሩ ዝማህመነ ክዛወር ዘይክእል ሰብ ኣብ ልስጥራ ተቐሚጡ ከሎ ጳውሎስ ምስራኤዮ እምነት ከም ዘለዎ ድማ ምስ ጠመተ ምስራኤዮ ክሐዊ ምዃኑ ፈሊጡ ጳውሎስ ጸሊሉ በአጋርካ ደው በሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ አገልጋለ አምላኽ ምስ ጸለየ እቲ ለሚሱ ዝነበረ ድማ በአጋሩ ደው በለ ስለዚ ቶም ሰብ نزي مسرائيو نزي تأمرات مسرائيو حدا نجر لهم أزي سبك جبر يكلمني سلازي ملاختي لك كمانا سجال بيسوم وريدوم يوم بلو يبل بتناتهم نايل قناويا قانقوا نبرنا بس ديا بلو نب أولس دما مرح زرواس لزخونة هرمس بلو كاهن اتي أمن صر كتماز نبر مقدس ديا دما أبو عرن أخليلاتن عمبابان نبتدقيتات أمتيو مستوم سب كوينو كسوا اللهم دلي حجي مسوعة خاقرب لهم دليم زيهم سبا يكونون ملاختيهم كم سب تمثيلهم وريدهم إلهم سلزا أمنو أبو عر حيزهم عمبابا حيزهم أخليلات حيزهم من اتهم كهنات اتهم أقلقلتي أملاخ اتوم نهزبي قال املاخ زمهرو سبات مستوم حزب خوينهم كسجدلهم كسوؤلهم نابقوم كم زمصو مصحف قدس نغرنا بعد باولوسن اتوم حوارياتن كانت سدت تقبيلهم وديهم مصحف قدس انتي كم زبل قصيله خمبي اب طقس 14 جن انتي زبل جناخه እግዚአብሔር መስገን جناخه ማለት ነትናይ መጀመሪያ ሐሳብ يفرسو يزلو بعد باولوس نتي سجدت كم زي تقبلوا برناباس نت سجدت كم زي تقبله اتوم هواريا اقلقلت املاخ نت سجدت كم زي تقبلوا كم زيبل جناخه باولوسن برناباسن اتوم هواريات ازم السمعو كلاونتم قددو እና ጨደሩ ድማ ናብ ህዝብ ጎዩ ስለዚ ክስገደልካ መጽኸለኻ ክዳንካ ትቀድድ ይዝግባ ሐዋርያ ስግደት አይወሰዱን አዴና ድንግል ማርያም ስግደት አይወሰደትን ملاختي سجدت هاي وصلوا أما صحف قدس انتهي زبل نأملاخ تراي سجد እግዚአብሔር مسكن اتخسجدلو زغبا እግዚአብሔር أملاخ እግዚአብሔር أب እግዚአብሔር ولد እግዚአብሔር منفس قدس تراي نسب سجدت أي جباني سلازي ساتهم كسجدوا لهم يلو مسماتو كداونتهم قدروا خدان تناخن قدد يزغبانا احنا كنقلقل انبر كننقص ايكوننا تطوعنا ابسب كننقص أبسب كنقويتت أيكوننا تتصويعنا سلازي خمزيبل أو وانجل ماتيوس معرف إسرا تغسع إسران شومنتن ود سبد ما كقلقلن هيوتو منتي بزحات بجاخ على فننبر كقلقلو إلو أي مثلا قويتا قوى يسكرتوس بعلو كنقس يلي كونن متي مخنياتو كنقسوكو دفئ مويم بما أكلهم حالفو وص اكزابير مسكن أبز مدرزي كنقس يلي كونن متي نحنا دما أملاخ نعنا نأجلجلوت كتوعنا خلو أبسب كننقص أبسب كنقويتات ديكونا أجلجال مالت نسب زجلجل مبرز زقويتات مالت هيكونا سلازي بعد باولوس دما أجلجلتي أملاخ سلازخانو
ክስውእሎም ኢሎም ክመፁ ከለዉ ክዳውንቶም ቀዲዶም ክሰግዱሎም ኢሎም ክመፁ ከለዉ እዚ ነገር እዚ ኣይትግበሩ ከንቱ እዩ ካብዚ ከንቱ ነገር እዚ ክትምለሱ ንሓተኩም ኣለና ከምኡ ይብል መጽሓፍ ቅዱስ ከንቱ ይብል ቅጽለ እናበሉ ኣቶም ሰብ ንምንታይ እዚ ነገር እዚ ትገብሩ ንሕና ድማ ከማኻትኩም ዝፍጥረትና ሰቢና ካብዚ ከንቱ ነገር ናብ ሰማይን ምድርን ባሕርን ኣባታቶም ዘሎ ኩሉ ዝፈጠረ ህያው ኣምላኽ ክትምለሱ ነበስረኩም ኣለና ስለዚ ንሰብ ምስጋድ ንሰብ ምምላኽ ከንቱ እዩ እግዚአብሔር ይመስገን ከንቱ እዩ ተሰጊድካስ ንኣምላኽ ጥራይ ስገድ እቶም ኣገልገልቲ ድማ በቃ ስግደት ትወስዱ ኣምልኾ ትወስዱ ክትምለኹ ትደልዩ ክስገደልኩም ትደልዩ ዓገብ ሓጢኣት እዩ ነውሪ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ሕጂውን ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 22 ጥቕሲ 8 ድማ ከምዚ ይብል ብስመ ኢየሱስ ከንብቦ እየ ነዚ ነገር ዝሰማዕክዎን ዝረአኽዎን ኣነ ዮሃንስ እየ ምስ ሰማዕኩን ምስ ረአኹን ከዓ ኣብ ቅድሚ ኣጋር እቲ ነዚ ነገር እዚ ዘርአየኒ መልኣኽ ክሰግድ ፍግም በልኩ ንሱ ከዓ ከይትገብሮ ተጠንቀቕ ኣነስ ከማኻን ከምቶም ኣሕዋትካ ነቢያትን ከምቶም ቃላት እዚ መጽሓፍ እዚ ዝሕልውን ባርያ እየ ንኣምላኽ ደኣ ስገድ በለኒ ስለዚ ሐዋርያ ዮሃንስ ድማ ንራእይ ዮሃንስ ዝጸሓፈ ሐዋርያ ኣገልጋሊ ኣምላኽ ነቲ ራእይቲ ዘርአዮ መልኣኽ ምስ ረአዮ ኣብ ኣእጋሩ ፍግም ኢሉ ነቲ መልኣኽ እግዚአብሔር መስገን መልኣኽ እግዚአብሔር ዝለኣኾ መልኣኽ ሚካኤል ክኾን ይኽእል ገብርኤል ክኾን ይኽእል መልኣኽ እግዚአብሔር መስገን ንዕኡ ክሰግድ ኢሉ ፍግም ምስ በለ እዚ ነገር እዚ ከይትገብሮ ተጠንቀቕ ደው በል ከም ዝበሎ እግዚአብሔር መስገን ኣነስ ኣገልጋሊ ከማኸ ኣገልጋሊ ከምቶም ነቢያት ኣምላኽ ከምቶም ኣሕዋትካ ኣገልጋሊ ስለዚ እዚ ነገር እዚ ከይትገብሮ ኢሉ መላእኽቲ ስግደት ኣይወስዱን እዮም ኣዴና ማርያም ስግደት ኣይትወስድን እያ ኣገልገልቲ ቶም ሐዋርያ ድዮም ቶም ነቢያት ኣብ መጽሓፍ ቅዱስ ስግደት ኣይወስዱን እዮም እዚ ቪድዮ እዚ ግን ረኣይዎ Welcome to India, welcome to India, welcome to India. They are waiting for you. Right. How's your flight, sir? Good. Sit. Come sit, sir. What do you call it? Coffee, tea, and juice? Huh? Anything, water. عوتنا غالحو كبرخا مليئو يحيتنا ريئو تبخا فسيسو سماينا مليئو جواتنا سفيثو عوتنا غالحو كبرخا مليئو ኣብዚ ቪድዮ እዚ ከም ዝረኣኹሞ ፓስተር ክሪስ ቤንሂን የማነ ወልደ ትንሳኤ ኣብ ካልኡን ዝኾነ ቪድዮ ሪአ ነይረ በዓል ሚራክል እዩ ጩፋ ስግደት ክወስዱ ከለዉ ትሪኦም እዞም ሰባት እዚኣቶም ነቲ መፅሓፍ ቅዱስ ከም ሓቂ ገይሮም ክምህርዎ ከለዉ ናይ ብሓቂ ክምህሩ ከለዉ እዚ ነገር እዚ ግቡእ ከም ዘይኮነ እዮም ዝምህሩ ልክዕ ከምዚ ሕጂ ኣነ ከንብቦን ክምህሮን ፀናሕኹ ስግደት ንእግዚኣብሔር ጥራይ ስግደት ንመላእኽቲ ከም ዘይግባእ ስግደት ንፍጥረት ከም ዘይግባእ ኣዳዕዲዖም እዮም ዝምህሩ ኣብኦም ክበፅሕ ከሎ ግን ስግደት ክወስዱ ከለዉ ሰብ ክሰግደሎም ከሎ ንሶም ድማ ስቂሎም ኣብ ክንዲ ክዳውንቶም ዝቐዱ ከም ጳውሎስ ስግደት ክወስዱ ከሎ ንሪኦ እዚ ሓጢኣት እዩ እዚ ነውሪ እዩ ንሳቶም ገይሮም ኢልና ግን ንሕና
كنقبر يقبان مخنياتو معك أنا زي إكزابير مسجد كم زعينة جيجا خلنا نعاتهم كنصعب أي قبانا نعاتهم دما نابلوبهم كملسو بتحتنا يا حتت مخنياتو حتيات لزخونه سجدات زقبو إكزابير تراي سجدات زقبو إكزابير تراي حجون سجدات زقبو إكزابير اتفات آري فطور سجدات كوسد أي قبوني نتوم سجدات دوسدو أقل قلت أملاخ دما عقب نتوم سجدات دوسدو أقل قلتي أملاخ نوري مخانو نقروكم الله حتياتي كده أنتم كتقدم بر بقى نسخاتكم سي بقعات أيكونكم سجدات كتوسدو نسخاتكم بقعات أيكونكم سلازي كبرات تخاتها تلتين كم زع عينات كتري أخلهم عقب كتبلو حتيات مخانو ختزارو بر كوموني يخم سخاتكم دما هم وحيت قبرو بتحتنا يزخاخر أملاخ زمانكم كل بارخ تبارخ